دین دے ناصر دوئے، ایک حضرت عمران، ایک جناب سیدہ خدیجہ، بی بی خدیجہ، ایک ناصر حضرت عمران، انہوں نے میں قصیدہ پڑھ چھوڑے ہے، ایک قصیدہ میں تک ہو گیا سنوا دیتا، اس تو بعد وال میں انشاءاللہ نیکسٹ آسر نہ میں ناصر بھائی جی میں ایکشن میں انہوں نے حکم دے مطابق پڑھ سا، اجازت ہے؟ من میں جلدی جلدی میں تک تنگ نہیں کرنا لالے، میں بڑا پھرتیلا مولا دا ذاکرہ، میں تک بور تک کرنا ہی نہیں نا، اے خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا، خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا، خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا، خدا نے منتخب کر کے بسایا، اللہ دی خاص کمیز ہے جناب خدیجہ، اللہ نے سلیکشن کی تھی میں جو اپنی کمیز دا گھر بسانا کیویں بسانا، منتخب کر کے بسایا گھر خدیجہ دا، خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا، جہاں تے مرسل اعظم بنایا گھر خدیجہ دا، جہاں تے مرسل اعظم بنایا گھر خدیجہ دا، جہاں تے مرسل اعظم بنایا گھر خدیجہ دا، بر آدم شوہر، بر آدم گھر والا ہسبینڈ، اللہ دنائی میں لاہور والے سر چوائے پلیز، شوکت بھائی لالے، نبی دے دین تے بی بی خدیجہ خرچ انج کی، جتا منگے تے غنی بن گئے، وہی دار خدیجہ، جیندے رہو سلامت رہو، جیتا ننگے تے گنی بن گئے، در گنی جادا جیتا ننگے تے گنی بن گئے، در گنی جادا جیتا ننگے تے گنی بن گئے، در گنی جادا جیتا ننگے تے گنی بن گئے، کون خدیجہ میں دسنا، ایندا شوہر نبی بنیا، ایندا دیر علی بنیا، زندگی ہوے جیندے رہو بسدے رہو شالا بسدے رہو، میں پیا پردا، ایندا شوہر نبی بنیا، ایندا دیر علی بنیا، ایندا شوہر نبی طالب نکاح پڑھیا گواہ وچ خود جلیل، بڑی مہربانی، جیندے رہو وسدے رہو گھر خدیجہ دا، ور بولو گھر خدیجہ دا، ور بھائی جان، ور خدیجہ دا، اوہو ہے در، ور گھر در، ایک آفیہ خدیجہ دا، اے ردیف میرے پاس لکھا ہے، حضور دے کوئی آدھے نو حرم، کوئی آدھے یارہ، کوئی آدھے تیرہ، ونڈ پیا کرے نا، میرے پاس لکھا ہے، بہت ساریاں کوئی آدھے نو ماما، بولو امت دیاں کوئی آدھے یارہ، کوئی آدھے تیرہ، میں دسے نا ہویا کیا ہے، آؤ میرے کل سنو، ایندا شوہر نبی بنیا، ایندا دیور علی بنیا، ابو طالب نکاح بنیا، گواہ وچ خود جلی بنیا، ابو طالب
احمد جلے بنیا نکاح نبی دا گھر وسیندی تہی تا یار ماوا تو بلند ہے سر خدیجہ زندگی ہوے جیندے رہو میرے پاس لکھا ہے ایک بیا شیر بی بی دی عزت پیا پڑھدا کون خدیجہ میں نہ سینا اے شہزادی عرب دے اے پاکیزہ نسب دے سب جی زندگی ہوے میرے پاس لکھا ہے اے شہزادی عرب دے ملکہ دو جہان دی اے بانی خاص رب دی سر جی انتہائی امپورٹنٹ گال میں اس مصرے چ کرنی ہے انتہائی امپورٹنٹ گال ہے غور کرے میرے پاس لکھا ہے وقت نکلنا ونجے گھر خدیجہ دا ور خدیجہ دا در خدیجہ دا سر خدیجہ دا میں پیا پڑھدا اے شہزادی عرب دے دے شریفہ تو میں دس دے اجاتی دشمن زہرا قرآن دے در خدیجہ ہاتھ بلند کر کے حیدری لو جی